Salut tout le monde, j'espère que vous allez bien. مرحبا بكم في une nouvelle séance de tutorat avec Eureka Medical Students Club. اليوم راح نديرو un autre cours dans le module d'endocrinologie diabétologie sur les complications chroniques du diabète sucré. Donc, je sais que c'est un cours long. Généralement, j'ai bzaf les cas cliniques et c'est très fréquent dans la pratique médicale. Donc, راني essayé نديرو aussi simple que possible. Donc, عندنا الحاجة الأولى les deux principaux facteurs influençant l'apparition et la précocité des complications chroniques sont l'équilibre glycémique ou la durée d'évolution de la maladie. Bon, أول حاجة الساعة قبل ما نحكيو على هذه لازم نعرفوا بلي علاه حتى سميناهم des complications chroniques على خاطر يجيو مع l'évolution تاع le diabète. Donc, كل ما يطول le diabète راح يكونوا كاينين هادو les complications chroniques. Donc لهنا logiquement واش راح نخمو باللي le diabète de type 2 في الاول راح يكون asymptomatique. donc كي نجيو راح نديرو لو diagnostic راح نلقاو ديجا لي complications chroniques راهم كاينين alors que في diabète de type 1 في الاول بعد راح يمدلنا دي symptômes. donc راح يكون symptomatique في الاول. donc كي نديرو diagnostic مش راح نلقاو لي complications chroniques بصح مع لو suivi تاع لو diabète راح يبانو عندنا لي complications chroniques هادو. كاين دو فاكتور اللي رايحين يمدونا لي كومبليكاسيون كرونيك. الحاجه الاولى سي ليكيليبر غليسيميك، معناتها ان ديابيتيك اللي قاعد يريغلي في لا غليسيمي تاعو راح ينقص من لو ريسك باه يكونوا عنده دي كومبليكاسيون كرونيك. الوغ كو واحد ديابيتيك اللي ماهوش قاعد يريغلي في لا غليسيمي تاعو راح يكون عنده ان ريسك بلوز امبورطون بارابور لان سوجي اللي قاعد يريغليه. دونك ان ريسك تاع لي كومبليكاسيون كرونيك بيان سور. ومن بعد عندنا لا durée d'évolution de la maladie، معناتها واحد ان ديابيتيك اللي عنده ديجا 10 ans هو بلو ديابيت ماهوش راح يكون عنده ان ريسك كيما ان سوجي ديابيتيك اللي عنده 20 ans هو بالديابيت. دونك كل ما تزيد لا durée d'évolution de la maladie كل ما يزيد le risque des complications chroniques. دركا on distingue trois grands groupes des mécanismes physiopathologiques، معناتها كيف حتى يجيونا هادو les complications chroniques كاين 3 mécanismes. الحاجه الاولى عندنا لا ميكرو انجيوباثي، معناتها لاتانت دي بوتي فيسو اللي هما لي كابيلار و لي زارتيريول. الحاجه الثانيه سي لا ماكرو انجيوباثي، سي لاتانت دي فيسو دو غرو كاليبر كيما لي زارتير لي فين اكسيتيرا. الحاجه الثالثه لا سوسيبتيبيليتي اوز انفيكسيون، معناتها ان سوجي ديابيتيك ليمونيتي تاعو راح تكون ناقصه بارابور لان سوجي ما عندوش ديابيت. il faut savoir que un même type de complication peut atteindre plusieurs organes ou tissus. واش معناتها هذه؟ معناتها par exemple la microangiopathie تقدر تقيس deux organes différents كيما par exemple l'œil et le rein. تقيسهم في زوج كاع راهي تقيسهم la microangiopathie بصح ماهوش le même organe. الحاجه الثانيه قادر un seul organe يقيسوه plusieurs mécanismes qui s'unissent pour générer un état pathologique. On prend l'exemple le pied diabétique اللي راح تكون فيها la microangiopathie la macroangiopathie وراح يكونوا فيها les infections. donc un seul organe فيه plusieurs mécanismes. نبدا par la microangiopathie diabétique. قلنا c'est l'atteinte des vaisseaux de petit calibre. le mécanisme lésionnel est secondaire à l'hyperglycémie chronique. donc هذه la microangiopathie راهي جايه من l'hyperglycémie chronique، معناتها اللي عندها une durée précise. كاين 4 mécanismes lésionnels possibles. لازم تعرفوا بلي هادو لي mécanismes lésionnels ماهمش bien illustrés وراهم que des hypothèses. donc ما كانش حاجه une cause précise اللي نقولوا مادام كاينه هذه معناتها راح تكون عندنا une microangiopathie. راهم généralement يكون un regroupement تاع لي mécanismes هادو في 4. الحاجه الاولى عندنا la glycation des protéines. الحاجه الثانيه c'est le stress oxydant. الحاجه الثالثه c'est le déséquilibre des systèmes d'agression et de défense. والحاجه الرابعه c'est l'accumulation de sorbitol. هادو كامل رانا دوك نشوفوهم بالوحده. donc premièrement عندنا la glycation des protéines. احنا en cas de diabète soit le diabète de type 1 ou le diabète de type 2 le résultat c'est une hyperglycémie. donc le glucose راح يكون كاين en quantité importante في le sang. هذا لو غلوكوز هذا حنا واش قلنا في لو كور اللي قبل؟ قلنا باللي لو غلوكوز راح يدخل او نيفو دي سيلول اون بريزونس دو لانسولين. كي يعود ما كانش الانسولين ما يدخلش لي سيلول. دونك حنا لهنا في لو كا تاع الديابيت سوا الانسولين ما كانش ولا كاينه اون ديمينيسيون دو لا سنسيبيليتي دي ريسبتور دو لانسولين ا لانسولين. مي حنا في لو كا هذا
لي سيلول اندوتيليال ما راح يدخلوا لو غلوكوز لداخل sans présence de l'insuline. Donc soit كاين l'insuline ولا ما كانش l'insuline, le glucose يدخل à l'intérieur des cellules endothéliales par l'intermédiaire du récepteur GLUT1. Donc هو راهو ما كانش l'insuline وما genre ما نحوسوش خلاص على l'insuline, mais le glucose يدخل في les cellules endothéliales. كي يدخل le glucose لداخل les cellules endothéliales واش راح يصرى؟ راح تصرى لنا une glycation des protéines. معناتها les protéines اللي كاين لداخل في la cellule راح يصرى des dépôts de glucose فوقهم. donc كاين البروتين يجي الجلوكوز يتحط فوقه، هذه هي لا غليكاسيون دي بروتين. من بعد عندنا تالمون كاين لو غلوكوز بزاف راح تصرى اون غليكاسيون تاع لي بروتين بزاف، دونك راح يخرجوا عندنا دي برودوي افونسي دو لا غليكاسيون. لي برودوي افونسي دو لا غليكاسيون هادو راح يكونوا توكسيك بور لي سيلول اندوتيليال. دونك راح تصرى هذه لا توكسيسيتي بور لي سيلول اندوتيليال، وهاد لا توكسيسيتي راح تمد لنا une fragilité capillaire. على حتى باسكو لا توكسيسيتي pour les cellules endothéliales, les cellules endothéliales هادو راح يكونوا endommagées ولا راح تصرى لهم une destruction، donc راح تكون عندنا une fragilité capillaire. الحاجه الثالثه عندنا le stress oxydant. pour الثانيه بلوتو عندنا لو ستريس اوكسيدون. لو ستريس اوكسيدون بون قلنا في لو كا تاع لو ديابيت راح تكون عندنا اون هيبرغليسيمي كرونيك. هذه تالمون لو غلوكوز كاين بزاف راح يفوت par la voie de la glycolyse، دونك رايحين نحولوا هذا لو غلوكوز. لا فوا دو لا غليكوليز راح تفوت على لا ميتوكوندري. لا ميتوكوندري تالمون كاين لو غلوكوز بزاف راح تحس روحها ديباسي، دونك كي تحس روحها ديباسي راح يصرى لها ان ستريس. هذا هو سي لو ستريس اوكسيداتيف. بون كي تصرى لها لو ستريس اوكسيداتيف هذه واش راح تمدنا؟ راح تمدنا اون برودكسيون اكسيسيف des espèces oxygénées réactives. Les espèces oxygénées réactives هادو sont des substrats اللي جايين من le stress oxydatif ou la voie de la glycolyse au niveau de la mitochondrie. وهاد les espèces oxygénées réactives هادو راح يكونوا حتى هما toxiques pour les cellules endothéliales. كي يكونوا toxiques pour les cellules endothéliales راح يكونوا les cellules endothéliales endommagées ولا détruites، donc راح يمدوا لنا des lésions cellulaires irréversibles. من بعد عندنا le déséquilibre des systèmes d'agression et de défense. نبداو بلو système d'agression. اي حاجه راح تقيس لي سيلول اندوتيليال راح تمدنا لانفلاماسيون تاعهم، دونك انفلاماسيون دي سيلول اندوتيليال، وراح تكون انفلاماسيون كرونيك بيان سور باسكو سي دو ا ليبرغليسيمي كرونيك. الحاجه الثانيه سي لو système de défense. راح تكون دونك حنا نورمالمون كي تكون كاينه اون انفلاماسيون ولا اوكسيداسيون لو كور تاعنا واش راح يدير؟ راح يجيب لنا لي سيستيم انتي اوكسيدون لي سيستيم انتي انفلاماتوار. دونك مي هنايا في لو كا تاع لو ديابيت راح يكون كاين ان ديزيكيليبر تاع لي سيستيم دو ديفونس. دونك لو سيستيم انتي اوكسيدون راح يصير له اون انيبيسيون، دونك لوكسيداسيون راح تصرى دو فاسون اكسيسيف. le système anti-inflammatoire راح يكون inhibé، donc راح تكون l'inflammation excessive، و en même temps حنايا قلنا بلي كاينه une destruction des cellules endothéliales، donc normalement تجي l'angiogenèse باه تجيب لنا des cellules endothéliales جدد. alors que كي يكون كاين un déséquilibre de défense même l'angiogenèse راح تكون inhibée، donc هادوك les cellules endothéliales اللي راحوا مش رايحين يعاودوا يرجعوا بالangiogenèse. هادو les mécanismes كامل راح يمدوا لنا كيف une fragilité capillaire. الحاجه الرابعه c'est l'excès du sorbitol. l'excès du sorbitol bon عندنا كي يكون كاين un excès du glucose en cas d'hyperglycémie bien sûr في الديابيت راح تصرى une activation de la voie de l'aldose réductase. c'est quoi l'aldose réductase؟ هذا c'est une enzyme اللي راح تحول le glucose en sorbitol. هذه لا فوا دو l'aldose réductase على حتى تاكتيفا en cas d'excès du glucose على خاطر هي لا فوا اللي رايحه تتحمل une quantité importante du glucose، وكم حنا عندنا une hyperglycémie دونك راح نروحوا لا فوا هذه باه نقدروا نحولوا هذاك لو glucose كامل نحولوه لسوربيتول. دونك واش راح يصرى؟ كم كاين لو glucose بزاف راح يتحول بزاف en sorbitol وراح تصرى لنا une accumulation du sorbitol. le sorbitol راح يكون toxique pour les cellules endothéliales، وكيف راح يمد لنا une fragilité capillaire. donc كامل راح يمد لنا la fragilité capillaire هذيك.
دركا راح نحكيو على لا ريتينوباثي اي لا نيفروباثي ديابيتيك اللي هما في زوج سو سون دي سو تيب تاع لا ميكرو انجيوباثي. على حتى نحكيو معاهم ليهم في زوج مع بعضهم على خاطر لا ريتينوباثي ولا نيفروباثي في زوج عندهم لو ميم ميكانيزم. دونك كي نلقاو ان ديابيتيك اللي عنده لا ريتينوباثي اوتوماتيكمون نروح نحوسو على نيفروباثي اي فيس فيرسا كي نلقاو واحد ان ديابيتيك عنده نيفروباثي نحوسو على لا ريتينوباثي. Bon, les lésions caractéristiques sont l'épaississement de la membrane basale ou la disparition des péricytes. Donc, on a vu c'est l'hyperglycémie chronique qui a les complications. Donc, l'hyperglycémie chronique a l'épaississement de la membrane basale. L'épaississement de la membrane basale, comme tu vois en gris. Donc, qui sera l'épaississement de la membrane basale? Les capillaires instables. Ou en même temps, on a la disparition des péricytes. Les péricytes sont les cellules que vous voyez en bleu. Les péricytes sont les nutriments, les cellules endothéliales. Donc, quitte qu'on n'a qu'un péricyte, donc on n'a qu'un des nutriments pour les cellules endothéliales. Les cellules endothéliales, comme ils يكونوا endommagés ومن بعد راح يموتوا. donc la destruction des cellules endothéliales وكيف راح نعاودوا نرجعوا la fragilité capillaire. On observe trois conséquences في la microangiopathie. هذه لازم تشفاو عليها على خاطر هادوك لي كونسيكونس اللي راح نلقاهم سواء في لا ريتينوباثي ولا في النيفروباثي ولا راح يكونوا لي كونسيكونس تاع هاد لي trois mécanismes. دونك الحاجه الاولى سي l'augmentation de la perméabilité capillaire. حنا لي كابيلار تاعنا نورمالمون عندهم يخرجوا لا كونتيتي تاع لو سون من l'espace intracapillaire l'espace extracapillaire genre عندهم un équilibre bien précis. mais لهنا راح تكون كاينه une augmentation de la perméabilité capillaire. donc les capillaires هادو راح يخرجوا le contenu تاعهم en espace extracapillaire. le contenu تاعهم هذا واش قادرين يكونوا des protéines. donc راح يمدوا لنا في le milieu extracapillaire des exudats اللي هو le dépôt des protéines en extra vasculaire. الحاجه الثانيه سي لي زودام. علاه باسكو لو بلاسما اللي كاين اون اوندو كابيلار راح يخرج اون اكسترا كابيلار ويمدنا لو دم. سي اوسي سامبل كو سا. الحاجه الثانيه راح تكون عندنا اون اوغمونطاسيون دو لا فراجيليتي كابيلار. كوم لي كابيلار هادو راح يكونوا فراجيل دونك لو كونتوني تاعهم قادر يخرج على برا. لو كونتوني تاعهم واش هو سي لو سون. كي يكون لو سون على برا واش راح نسميوه ليموراجي باينه لوجيك. بعد الحاجه الثالثه عندنا l'occlusion des capillaires par perte des cellules endothéliales. donc les cellules endothéliales هادو كاين راح يروحوا les capillaires هادو راح يتقفلوا. donc كي يتقفلوا les capillaires le sang اللي راح يوصل الاكسجين ولي نوتريمون لي سيلول راح يكون ما كانش. donc un déficit en oxygène et en nutriments راح يبانوا عندنا des lésions ischémiques. و en même temps لازم تعرفوا حاجه بلي le corps تاعنا عنده une phobie pour les fluides. donc اي حاجه يلقاها ناقصه راح يعمرها. donc directement يروح يعمر اي حاجه يلقاها ناقصه. كيما لهنا كي يروحوا لي سيلول اندوتيليال في لي فيسو هو واش راح ينتربريتيها كوم سي سي اون فلويد. دونك واش راح يدير راح ياكتيفي لا ترومبوجينيز ويدير لنا ان ترومبوس اون اندولومينال. دونك الداخل في لي فيسو راح يمد لنا ان ترومبوس هذا يقدر يقفل لنا لي كابيلار ويمد لنا هو ثاني دي ليزيون اسكيميك. دونك هذه لازمكم تعرفوها. دونك بور لا نيوروباثي ديابيتيك. لا نيوروباثي ديابيتيك كي تكون كاينه عندنا اون هيبرغليسيمي كرونيك باينه راح تمدنا ان اودام نيورونال. لودام نيورونال معناتها راح لا بيرميابيليتي هذيك راح تمدنا لودام ولودام هذا راح يكون او نيفو دي نيورون. مي لا كونسيكونس لهنا واش راح تكون عندنا اون ديجينيريسونس اكسونال. دونك لي زاكسون هادو راح تصرا لهم اون ديجينيريسونس اي اون ديمييلينيزاسيون. دونك لي فيبر دو مييلين هادو كامل راح يروحوا. و en même temps راح تكون كاينه اون اسكيمي باسكو هذا لو دم راح يكومبريمي لي كابيلار. لي كابيلار ماهمش راح يوصلوا لو سون دونك راح تكون كاينه اون اسكيمي. لا نيوروباثي واش راح تمدنا سورتو لو بيي ديابيتيك وراح تمدنا لي تروبل سيكسوال. دونك خلصنا مع لا ميكرو انجيوباثي. دونك راح نشوفوا لا ماكرو انجيوباثي. La macro-angiopathie, elle n'est pas spécifique du diabète. Parce que nous pouvons le voir في أي cas واحد آخر. Par exemple, les facteurs de risque cardiovasculaire.
La lésion élémentaire principale لهنا اللي راح تمد لنا la microangiopathie, c'est la plaque d'athérome اللي هي هذه. Donc souvent associée à des lésions de médiacalcose. واش معناتها la médiacalcose هذه؟ على بالنا باللي les vaisseaux راهم فيهم 3 couches. La couche interne c'est l'intima, la couche intermédiaire c'est la média ou la couche externe c'est l'adventice. لهنا la média, la couche de la média راح تولي rigide, donc راح تولي يابسة. لهنا راح نسميوها c'est la médiacalcose. Donc نلقاو les plaques d'athérome ou en même temps des médiacalcoses. Les manifestations cliniques sont plus fréquentes, plus précoces et plus graves. واش معناتها هذه؟ معناتها par rapport à un sujet normal واحد diabétique راح يكونوا عنده بزاف les complications تاع la macroangiopathie راح يكونوا plus précoces. معناتها par exemple un sujet non diabétique يجيه في les cinquantaines mais un sujet diabétique نلقاوه في الquarantaine. ou plus grave معناتها راح يمدونا des complications plus graves que chez un sujet normal. Par exemple, راح يكونوا عندنا des artériopathies oblitérantes des membres inférieurs اللي هما les AOMI. راح يكونوا عندنا des AVC, des accidents vasculaires cérébraux par des plaques d'athérome au niveau des artères carotides. راح يكونوا عندنا l'infarctus du myocarde اللي هو l'IDM par des plaques d'athérome au niveau des artères coronaires. راح يكونوا عندنا des sténoses des artères, donc اي artères قادر يكونوا فيها des plaques d'athérome ولا même des médiacalcoses. Donc, خلصنا la macroangiopathie, on a la susceptibilité aux infections. Là, le mécanisme est non complètement élucidé, donc un mécanisme bien précis de la susceptibilité aux infections chez un sujet diabétique. Mais l'essentiel, il faut que le mécanisme a une baisse de l'immunité spécifique et non spécifique. L'immunité cellulaire et humorale, par rapport à un sujet normal. Il faut retenir que le diabétique est prédisposé aux infections et les infections déséquilibrent le diabète. Un diabétique a un risque plus important par rapport à un sujet normal, les infections, donc les infections, ou en même temps, les infections déséquilibrer le diabète ou ne pas le même cercle. نبدا بلا rétinopathie diabétique. La rétinopathie diabétique c'est un sous-type de la microangiopathie. C'est la lésion la plus spécifique. Parce que la microangiopathie c'est une lésion spécifique du diabète. La macroangiopathie est spécifique, la susceptibilité aux infections est spécifique. Donc c'est la lésion la plus spécifique que la néphropathie diabétique, parce que même la néphropathie peut être due à d'autres causes. La définition même du diabète repose sur le risque de voir apparaître la rétinopathie diabétique. حكينا عليها la dernière fois. احنا عندنا le seuil تاع l'hyperglycémie بنقولوا c'est un diabète هو 1,26. على حتى حطوا 1,26 ما حطوش رقم واحد اخر parce que كي توصل la glycémie ل 1,26 راح تبدا تبان عندنا la rétinopathie diabétique اللي هما les lésions تاع la rétinopathie diabétique. Donc, c'est une lésion spécifique du diabète. Elle est très fréquente au bout de 20 ans d'évolution. Donc, un diabétique qui a déjà diabète, sûrement la rétinopathie diabétique. 95% chez des diabétiques de type 1 et 60% des diabétiques de type 2. Elle est plus fréquente que le diabète de type 1. La principale atteinte de la microangiopathie diabétique, donc la microangiopathie diabétique, la rétinopathie, la néphropathie et la neuropathie. Mais la rétinopathie, c'est la principale atteinte de la microangiopathie. Un sujet diabétique a une rétinopathie diabétique, une microangiopathie. Elle est souvent négligée puisque la fonction visuelle est longtemps conservée, donc elle est souvent diagnostiquée à un stade tardif. Un sujet diabétique, même si عنده la rétinopathie diabétique هذيك ماهوش راح يروح للطبيب على خاطر مازال قاعد يشوف نورمال، دونك لاكويتي فيزوال تاعو مازالت ما نقصتش. مي نهار كي تنقص لاكويتي فيزوال تاعو كي يروح للطبيب راح يلقى ديجا باللي بداوه لي كومبليكاسيون تاع لا rétinopathie diabétique. دونك على هذه حنا le principe تاعنا في la rétinopathie diabétique c'est le dépistage parce que في الاول مش راح تكون symptomatique. Donc voilà, هذه c'est l'œil normal, هذه c'est l'œil diabétique. Bon, لازمكم تعرفوا حاجه. Voilà, هذه c'est la rétine, هذه
اللي اون بلون سي لا ريتين. هادو سي لي فيسو اللي رايحين يغديو لا ريتين تاعنا. بون كالكو نوسيون باك من بعد تقدروا تعرفوهم شويه. بون عندنا هذه سي لومور فيتري، عندنا هذا سي لومور اوبتيك، لو كريستالان، لي ريس اي لا كورني. دونك من بعد رانا نشوفوهم au fur et à mesure. Bon, pour la physiopathologie, la physiopathologie هذه قلنا باللي حنا لا ريتينوباثي ديابيتيك منين جايه من لا ميكرو انجيوباثي. ولا ميكرو انجيوباثي قلنا باللي تمدنا 3 كونسيكونس برينسيبال اللي هما لا فراجيليتي كابيلار اللي تمدنا دي زيموراجي، l'hyperperméabilité capillaire اللي تمدنا لي زودام اي لي زيكسودا، et l'occlusion capillaire اللي تمدنا ليسكيمي. دونك هذه هي سي لا باز اللي لازم نشفاو عليها. دونك هادو في ثلاثه واش راح يمدونا اون كابيلاروباثي، دونك اتانت دي كابيلار دو لوي. لا كابيلاروباثي هذه قادره تكون اوديماتوز، قادره تكون اسكيميك. دوك نشوفوهم كل وحده وحدها. بون premièrement pour la cappilaropathie œdémateuse. La cappilaropathie œdémateuse هذه راح تمدنا bon l'hyperperméabilité capillaire اللي قلنا عليها. donc les ions et les protéines passent dans la rétine extracellulaire. donc يكونوا في les capillaires les ions les protéines هادو راح يكونوا في les capillaires، راح يخرجوا au niveau de la rétine. من بعد راح يصرى ثاني un passage de l'eau par osmose. donc l'eau هذا اللي كان en intracapillaire راح يخرج en extracapillaire. واش راح يمدلنا les œdèmes. ومن بعد عندنا le passage des lipides et des lipoprotéines من les capillaires le milieu extracapillaire. donc واش راح يمدلنا formation d'exsudat dur et profond en zone périœdémateuse. معناتها راح يصرى un dépôt تاع les protéines en extracapillaire في la zone périœdémateuse. donc نلقاو l'œdème ونلقاو في la zone اللي donc l'œdème لداخل ونلقاو دايرين به les exsudats durs. les conséquences تاع l'œdème هذا اللي هنا واش راح يمدلنا ليبوكسي على خاطر لودام هذاك تالمون كاين لودام بزاف. دونك راح تكون اون بريسيون بزاف. لا بريسيون هذيك رايحه تكومبريمي لي زارتير مش راح يقدروا يوصلوا الدم. دونك كي الدم ما يوصلش واش راح تصرالنا ليبوكسي. الحاجه الثانيه سي لودام ماكولار. وشو هذا لودام ماكولار؟ سميناه على جال لا ماكولا سي ان بوين في لا ريتين. لو بوين هذاك بعد نشوفوه. le point هذاك هو اللي راح تكون فيه l'acuité visuelle plus importante. donc كي تقاس هذاك le point la personne هذيك باش تولي تشوف. donc l'œdème maculaire هذا donc la macula راح يكون فيها un œdème. l'œdème c'est une complication تاع la rétinopathie diabétique اللي راح نشوفوه من بعد. alors que la cappilaropathie ischémique راح تصرى une obstruction des capillaires rétiniens. كي تصرى l'obstruction des capillaires rétiniens هذوك donc les capillaires اللي راهم يغديو في la rétine راح تصرى لنا une hypoxie aggravée par l'œdème اللي قلنا عليها ديجا دركا من قبل. قلنا باللي l'œdème راح يكومبريمي les capillaires. donc une hypoxie. l'hypoxie كي رايحه تطول راح تمدنا une ischémie. l'ischémie هذيك كيف رايحه تنتربريتيها حنا لوي تاعنا عندها ان ميكانيزم باه تحمي روحها من ليسكيمي. لو ميكانيزم هذا واش هو؟ كي تلقى لو سون ماهوش قاعد يوصل اللي هي ليسكيمي واش راح دير؟ راح دير لنا لا سيكريسيون دي فاكتور دو كرواسونس برو انجيوجينيك. وشو هادو لي فاكتور دو كرواسونس؟ هادو لي فاكتور دو كرواسونس يمدهم لو كور تاعنا باه يدير لنا لونجيوجينيز. معناتها باه يديكلونشي جونغ فنقولوا لا رياكسيون اللي راح تجيب لنا دي كابيلار جدد. دونك لي كابيلار هذوك اللي كانوا كاينين راهم فسدوا. دونك راح تجيب لنا دي كابيلار جدد باه تنحي هذه خلاص ليسكيمي. دونك كي تصرى لنا هذه لا ستيمولاسيون دو لونجيوجينيز كي تبدا لونجيوجينيز واش راح تمدنا دي نيو فيسو. دونك فوالا لي نيو فيسو. مي حنايا في لوي تاعنا كي تمد هادو لي نيو فيسو هي في قصدها لوي تاعنا بلي رايحه تنحي ليسكيمي. الوغ كو هادو لي نيو فيسو راح يضروها اكثر من اللي راح ينفعوها. علاه؟ باسكو هادو لي نيو فيسو راح يكونوا لا بروليفيراسيون تاعهم انارشيك. دونك ماهمش راح يكونوا منظمين، راح يكونوا في اي بلاصه. دونك كي يكونوا في اي بلاصه راح يمدونا دي كومبليكاسيون اللي راح نشوفوهم من بعد. بون فوالا هذا سي لوي نورمال. هذه سي لا ماكولا. دونك لهنا عندنا ان دوغري اللي نشوفو به. ما حنا رانا نشوفو بان دوغري باين لهنا في هاد اللي هي لا ريتين.
الوغ كو في هاد لو بوين اللي هو لا ماكولا راح نشوفو 100%. تما كون يتقاس هاد لو بوين راح تنقص لنا لاكويتي فيزوال دو فاصون امبورطونط ولا تروح خلاص. لهنا كيعودو عندنا دي نيو فيسو. شوفوا لي نيو فيسو راح يكونوا دو فاصون انارشيك. لهنا لي فيسو كانوا نورمال، لهنا راح يكونوا في اي بلاصه. Les néovaisseaux sont la cause des complications de la rétinopathie proliférante. Donc, هادوك لي نيوفيسو لي صراو واش راح يمدونا دي كومبليكاسيون. من بعد نشوفوا في لا كلاسيفيكاسيون تاع لا ريتينوباثي ديابيتيك تفهموا شي هادي لا ريتينوباثي بروليفيرونت. ليسونسيال نتوما حطوها في راسكم باللي كي تلقاو النيوفيسو راهي ريتينوباثي ديابيتيك بروليفيرونت. هادي لا باز تاع لا كلاسيفيكاسيون. دركا وشو هو لي كومبليكاسيون تاع لي نيوفيسو هادو اللي هما لي كومبليكاسيون تاع لا ريتينوباثي بروليفيرونت؟ اول حاجه راح يمدونا اون هيموراجي انترافيتريان، معناتها لداخل فلومور فيتري راح تكون كاينه اون هيموراجي due à la rupture des néovaisseaux proliférés dans le vitré. Donc tellement كاينين des néovaisseaux proliférés dans le vitré وهادوك لي نيوفيسو راح يكونوا فراجيل، دونك راح يمدونا اون هيموراجي. الهيموراجي راح تكون انترافيتريان. حنايا لو فيتري هذا اللي دوك شويه نشوفوه، لو فيتري هذا نورمالمون يكون ترانسبارون. دونك كي تكون كاينه اون هيموراجي وهذاك لو فيتري لازم يكون ترانسبارون باش يخلينا نشوفو نورمال. كي تكون كاينه اون هيموراجي دونك لاكويتي فيزوال تاعنا راح تنقص، دونك نوليو ما نشوفوش مليح. دونك هذه سي لا كومبليكاسيون نيميرو 1. الحاجه الثانيه سي لو ديكولمون دو لا ريتين. واش معناتها ديكولمون دو لا ريتين؟ بون نعاودو نرجعو برك هنايا. بون لا ريتين في ليطا نورمال راح تكون لاصقه لهنا، دونك لازم تكون لاصقه. ما تكونش لاصقه في لي تيسو اللي تحتها ما نقدروش نشوفو بها. دونك مي في الديكولمون دو لا ريتين رايحه لا ريتين هذه رايحه طار من بلاصتها. سي سا، هذا هو لو ديكولمون دو لا ريتين دون فاصون سامبل. Donc, le décollement de la rétine, les néovaisseaux s'accrochent à la rétine, entraînant un décollement par traction. Donc, les néovaisseaux راح يمشيو ويلصقوا في لا ريتين. كي يلصقوا في لا ريتين راح يبقاو يجبدوها من بلاصتها حتى تطير من التيسيو اللي راهي لاصقه فيه. دونك كي طير من التيسيو اللي راهي لاصقه فيه رايحين نوليو ما نشوفوش بهذيك لا بارتي، وهذا هو اللي نسميوه décollement de la rétine par traction باسكو هذوك les néovaisseaux داروا لنا une traction sur la rétine. هذه c'est la complication numéro 2. Donc la troisième complication c'est le glaucome néovasculaire. من بعد شويه نحكيو عليه. Les néovaisseaux prolifèrent au niveau de l'angle iridocornéen. Bon, l'angle iridocornéen donc شويه نحكيو عليه. Attendez. Bon, هذه c'est l'hémorragie intravitréenne. هذا c'est le vitré normalement يكون transparent، mais لهنا راكم تشوفوا في l'hémorragie هذا كامل الدم. دونك حنا ما نقدروش نشوفوا خلاص اللي لداخل، و او ميم طون العبد هذا ماهوش خلاص قاعد يشوف. وعندنا اتوندي برك باه نعطيكم لكم لونغل ايريدوكورنيان برك. بون حنايا في ليطا نورمال لوي تاعنا فوالا كيفاه دايره. لهنا عندنا هاد لا بارتي الصغيره اللي هنايا جوست اون افون تاع هذا البلو. هذه لا بارتي فيها لومور اكوز، نعيطوا لها لومور اكوز. هذه لومور اكوز لازم تكون دائما اون كونتيتي سوفيزونت. وكيف تكون كونتيتي سوفيزونت راح تصرى لها لا سيكريسيون اس نيفو وتروح منا، وهذه ليكسي تاعها دونك راح يبقى لومور اكوز هذيك راح تبقى اون كونتيتي جونغ باينه. لازم تكون دائما باينه لا كونتيتي هذيك، وليكسي اللي كاينه راح يخرج في هذا لو ترو يروح منه ويخرج خلاص. دونك كي يكون عندنا لو glaucome néovasculaire واش راح يصرى؟ هذه البلاصه اللي هو لونغل ايريدوكورنيان. على حتى نعيطوا له لونغل ايريدوكورنيان باسكو هذا اسمه ليريس وهذه سي لا كورني. دونك هذا لونغل اللي هنايا سي لونغل ايريدوكورنيان. لهنا كي يصراو لي نيوفيسو هذوك واش وين راح يكونوا؟ راح يوصلوا حتى لهنا لهذا لونغل هذا. دونك كي يكونوا كاينين دي نيوفيسو هنايا راح يقفلوا لونغل هذا. دونك لا كونتيتي اللي هنايا تاع لومور اكوز هذيك اللي هنا راح تزيد. كي تزيد راح تبقى دير لنا اون بريسيون سور لوي. كي دير لنا لا بريسيون سور لوي دونك هذا ليريس اللي هنايا اللي هو هذا البلو رايح فيغ او بلو هنايا.
دونك راح تصرالنا اون بريسيون. دونك هذا يدز هذا وهذا يدز هذا حتى تصرالنا اون بريسيون اس نيفو، وراح ميم لو نير اوبتيك اللي هو هذا راح تكون كاينه فيه اون بريسيون. دونك لا بيرسون هذه راح تولي ما تشوفش. دونك هذا هو لو غلوكوم نيوفاسكولار. نعاودو نرجعو برك. بون خلصنا من لو غلوكوم نيوفاسكولار. دركا لو دياغنوستيك دو لا ريتينوباثي ديابيتيك. نبداو بلي سيركونستانس دو ديكوفارت كيف حتى راح نعرفو هذه لا ريتينوباثي ديابيتيك. بون souvent lors d'un bilan systématique. Donc حنا كي نلقاو un diabète par exemple في le moment تاع diagnostic surtout في diabète de type 2 راحين juste ما نديرو diabète ونلقاو diabète de type 2 راحين نحوسو على les complications chroniques. Donc soit au moment du diagnostic نلقاو une rétinopathie diabétique ولا في l'examen de surveillance parce que على بالكم بلي un diabétique لازم نبقاو نتبعوه. donc في la surveillance هذيك تاعو نقدروا نلقاو une rétinopathie diabétique ولا à l'occasion d'une complication. donc soit راح يصرالو une hémorragie intravitréenne ولا يصرالو un décollement rétinien ولا un œdème maculaire ولا glaucome néovasculaire. donc هادو كامل قادر هو يكون نورمال عايش حياته نورمال ومن بعد تصرالو une complication يجي نلقاو عنده une rétinopathie diabétique. l'examen ophtalmologique لازم يكون bilatéral et comparatif. donc حنا كي راح نلقاو la rétinopathie diabétique هذيك راح نديرو un examen ophtalmologique bilatéral معناتها les yeux في زوج و comparatif. donc نشوفو مع عين وحده ونكومباريو مع العين الاخرى. الحاجه الاولى اللي عندنا سي لاكويتي فيزوال. لاكويتي فيزوال معناتها نشوفو لا بيرسون هذه اسكو راهي تشوف مليح ولا ما تشوفش مليح. elle est longtemps conservée parce que خي قلنا في الاول باللي كي تكون كاينه une rétinopathie diabétique لا بيرسون هذه راح تبقى تشوف مليح حتى يصراو لها لي كومبليكاسيون. الحاجه الثانيه سي ليكزامان على لامب افونت. وشو هذا ليكزامان على لامب افونت؟ نعاودو نرجعو برك هنايا نعطي لكم وشو هذا ليكزامان على لامب افونت. بون فوالا حنا عندنا العين نقسموها على زوج، كاين نقسموها اس نيفو، كاين هذا لو سيغمون انتيريور وهذا لو سيغمون بوستيريور. دونك هذا كامل سيغمون بوستيريور وهذا سيغمون انتيريور. دونك لا لامب افونت رايحه تشوف لنا لو سيغمون انتيريور. دونك كي نقولوا اكزامان على لامب افونت معناتها يشوف لنا هذا، alors que لو سيغمون بوستيريور واش راح يشوفوا لو فون دوي. دونك هذه تعرفوا برك لا باز. دونك واش قلنا l'examen à la lampe à fente باه نشوفوا la cornée, le cristallin, la chambre antérieure, etc. عندنا la pachymétrie. la pachymétrie واش هي؟ c'est l'examen اللي نقيسوا به la pression اللي à ce niveau اللي قلنا عليها قبل في الجلوكوم نيوفاسكولار اللي هي هذه لونغل هذه ولا pression اللي كاينه هنا. دونك هذه هي c'est la pachymétrie. نقيسوا هذا لونغل قداه فيه ونشوفوا اسكو لومور اكوز راهي كاينه بزاف ولا ما كانش بزاف. سي سا لا باكيميتري. عندنا لو فون دوي. قلنا لو فون دوي راح نشوفوا به لا ريتين، الفيتري، الكورويد اكسيتيرا، الماكولا. دونك لو فون دوي c'est un examen très important. L'angiographie à la fluoricine pour la néovascularisation. واش معناتها هذه l'angiographie à la fluoricine؟ راح ننجكتيو لا فلوريسين. علاه حتى لا فلوريسين؟ باسكو لا فلوريسين من بعد كي ننجكتيوها ونخلصوا راح نشوفوا لي فيسو اللي تفوت فيهم لا فلوريسين راح يكونوا ضاويين. دونك لا فلوريسين هذيك راح تبين لنا لو تراجي. دونك باه نشوفوا لا نيوفاسكولاريزاسيون باه نشوفوا اسكو كاينين دي فيسو جدد ولا ما كانش. لا توموغرافي ا كويرونس اوبتيك اللي هي لو سي تي. لو سي تي هذه الانتيري تاعها كاين في لو دام ماكولار. دونك لا توموغرافي ا كويرونس اوبتيك هذه راح نديتيكتيو بها لو دام ماكولار. بون باه نشوفوا لو دام ماكولار ونسورفيوه. دونك كي يكون ما كانش عندنا ان دام ماكولار نديرو لو سي تي باه نعرفوه، وكي يكون كاين عندنا ان دام ماكولار نبقاو نديرو في لو سي تي باه نديرو له لا سورفيونس تاعو. ليكوغرافي او مود بي.
en cas d'hémorragie intravitréenne. واش معناتها هذه؟ معناتها كي تكون عندنا une hémorragie intravitréenne كون نروحو نديرو لو فون دوي كيما في لو كا هذا باغ اكزومبل، ماناش رايحين نشوفو الحوايج اللي كاينين ورا ليموراجي هذه، وحنا لازمنا نشوفوهم. دونك واش نروحو نديرو ليكوغرافي اون مود بي اللي راح تبين لنا الحوايج اللي كاينين ورا هاد ليموراجي. دونك هادو هما لي زيكزامان اللي كاينين. دركا pour la classification de la rétinopathie diabétique، عندنا لا كلاسيفيكاسيون الي اسي سامبل ماهيش معقده بزاف. دونك اول حاجه premier type عندنا لا rétinopathie diabétique non proliférante. واش معناتها non proliférante؟ معناتها ما فيهاش لي نيو فيسو. هذه واش معناتها non proliférante؟ الحاجه الاولى راح نلقاو دي ميكرو انيفريزم. ميكرو انيفريزم معناتها هذوك لي كابيلار راح يكونوا ريجيد، دونك لا بريسيون هذيك ماهمش راح يكونوا بلوتو ريجيد، لا ريزيستانس تاعهم راح تكون ناقصه، دونك راح يكونوا عندنا دي انيفريزم بزاف. دونك هادو لي ميكرو انيفريزم كيف راح يبانوا دي بوتي بوين روج. دونك نلقاو دي بوتي بوين روج كيما لهنا، فوالا هذا سي ان ميكرو انيفريزم. كاين لي زيكسوداس سيك اون زون بيري اوديماتوز. دونك نلقاو لودن ونلقاو فوقو لي زيكسودا سيك اون زون بيري اوديماتوز اللي هما دي بوتي بوين جون. دونك نلقاو لودن ودايرين عليه دي بوتي بوين جون، هادوك هما اللي نسميوهم لي زيكسودا سيك. كاين تاني لي زيموراجي انترافيتريان بينكتيفورم دي تاش روج. فوالا لي زيموراجي كما راكم تشوفوا هنايا، هذه سي ليموراجي انترافيتريان، راح نلقاوها اون تاش. شوفوا لهنا راح نلقاو بوين ولهنا راح نلقاو تاش. بعد عندنا pour la rétinopathie كاين لا rétinopathie diabétique non proliférante، كاينه مينيم وكاينه موديري ومن بعد نشوفوا سيفير. la rétinopathie diabétique non proliférante minime واش راح نلقاو فيها؟ نلقاو que les micro anévrismes. دونك كي نديرو لو فون دوي نلقاو غير هاد جونغ لا فوتو هادي برك. مي في لا rétinopathie diabétique non proliférante modérée نلقاو دي ميكرو انيفريزم، نلقاو لي زيكسودا سيك وساعات نلقاو لي زيموراجي. دونك نلقاو هادو، نلقاو لي زودام مع لي زيكسودا سيك وساعات نلقاو لي زيموراجي. فوالا لي زيكسودا سيك اللي راكم تشوفوا فيهم هنا. دركا لا rétinopathie diabétique pré proliférante ولا لا rétinopathie diabétique non proliférante sévère. دونك هذه البري بروليفيرونت علاش سمينا بري بروليفيرونت؟ باسكو اذا صرات نعرفوا بلي راهي جايه وراها لا ريتينوباثي ديابيتيك بروليفيرونت اللي فيها لي نيو فيسو. دونك هذه لا ريتينوباثي ديابيتيك بري بروليفيرونت راح نلقاو فيها دي ليزيون دو ريتينوباثي ديابيتيك نون بروليفيرونت. دونك نلقاو فيها لي ميكرو انيفريزم، نلقاو لي زيكسودا سيك، نلقاو لي زيموراجي انترا ريتينيان، ونلقاو en même temps les nodules cotonneux. وشو هادو لي نودول cotonneux؟ ce sont des lésions blanches. donc نلقاو هكا des taches de couleur blanche هما اللي نسميهم لي نودول cotonneux. الحاجه اللي وراها عندنا لي دي فين irrégulières la dilatation en chapelet. معناتها لي فين راح بون كيما راكم تشوفوا هنايا هذا في ليطا نورمال، وشوفوا لهنا في لا ديلاتاسيون دي فين، لي فين كيف راح يكونوا مدايرين ماهمش كيف. هذه هي les veines en chapelet، نعيطولهم les veines en chapelet. des anomalies microvasculaires intrarétiniennes اللي هما des anévrismes intrarétiniens اللي هما نسميهم les amira. وكاين des hémorragies en flaque. هنا كانوا دي تاش معناتها دي تاش صغار تاع ليموراجي، من لهنا راح نلقاو دي زيموراجي اون فلاك. لي زيموراجي راح يبقاو يكبروا. لهنا لازم تعرفوا بلي في لا ريتينوباثي ديابيتيك بري بروديفيرونت كاينه لا ريغل دو 4-2-1. La règle de 4-2-1 هذه واش معناتها؟ راح نلقى 4 cadrans avec micro anévrisme. واش معناتها هذه؟ معناتها راح نلقاو نقسموا لوي تاعنا اون 4 cadrans. دونك نقسموها على 4. كي نقسموها على 4 راح نلقاو في 4 cadrans des micro anévrismes ونلقاو دون 2 cadrans des veines en chapelet ونلقاو في ان سول كادرون نلقاو فيه لي زانومالي ميكروفاسكولار انتراrétiniennes. دونك هذه هي لا ريغل دو 4-2-1 الي سبيسيفيك. دونك كي نلقاو هاد لا ريغل هذه تاع 4-2-1 هذه نعرفوا بلي رانا في لا ريتينوباثي ديابيتيك بري بروليفيرونت ولا لا ريتينوباثي ديابيتيك نون بروليفيرونت سيفير.
بون كيما قلنا لهنا سي ليتا نورمال، لهنا سي لا ديلاتاسيون دي فانون شابلي، لهنا دي زانومالي ميكروفاسكولار انتراريتينيان فوالا كيما راكم تشوفوا فيهم هنايا. دركا لا ريتينوباثي ديابيتيك بروليفيرونت مينيم ا سيفير. دونك حنا قلنا قبيل بلي اي منين نلقاو ريتينوباثي ديابيتيك بروليفيرونت نعرفوا بلي راهي كاينه اون نيوفاسكولاريزاسيون، دونك هذه باينه. دركا لا ريتينوباثي ديابيتيك بروليفيرونت كومبليكي، دونك هي فيها لي نيو فيسو او ميم طون راح يبانو فيها لي كومبليكاسيون. لي كومبليكاسيون كيما حكينا عليهم قبيل هما ليموراجي انترافيتريان، لو décollement de la rétine, la rubéose irienne et le glaucome néovasculaire. دوك نعرفوا هذه لا rubéose irienne وش هي. بون لهنا سي لا نيوفاسكولاريزاسيون كيما قلنا، لهنا اش سي بور hémorragie فوالا راكم تشوفوا في لي نيو فيسو دو فاصون انارشيك. لهنا سي ليموراجي انترافيتريان كيف عندنا لي ميكرو لي ميكرو انيفريزم، لي زيموراجي كيف عندنا لو décollement de la rétine. راكم تشوفوا فيها هنا نورمالمون تشوفوا لا ريتين نورمال، مي راكم تشوفوا فيها لهنا بيضة على خاطر لو فيتري راح يدخل تحتها، ولهنا راكم تشوفوا فيها كيف راهي مقطعه فوالا. هاي لا ريتين وين كاين لو décollement rétinien par traction كيما قلنا من قبل. دركا لا rubéose irienne et le glaucome néovasculaire. واش معناتها rubéose irienne؟ c'est la présence des vaisseaux au niveau de l'iris كيما راكم تشوفوا هنايا. نورمالمون هادو لي فيسو ما كانش لداخل، مي كاين نلقاوها هذه هي نسميوها لا روبيوز ايريان. وكيما قلنا لو غلوكوم نيوفاسكولار راح يكون في هاد لونغل هادي، دونك راح تتقفل اللونغل هادي ويمد لنا ان غلوكوم نيوفاسكولار، دونك اون هيبر بريسيون او نيفو دو لوي اللي راح تمد لنا او فور اي ا ميزور اون ديمينيسيون دو لاكويتي فيزوال، دونك لا بيرسون هادي مش راح تولي تشوف مليح. دركا عندنا لا ماكولوباثي اوديماتوز، سي اون كومبليكاسيون تاع لا ريتينوباثي ديابيتيك. La maculopathie et la rétinopathie évoluent indépendamment l'une de l'autre. واش معناتها هذه؟ معناتها حنا في لا ريتينوباثي ديابيتيك واش قلنا كاين على ريتينوباثي ديابيتيك نون بروليفيرونت، كاينه مينيم ومن بعد تولي موديري ومن بعد تولي سيفير ومن بعد تولي بروليفيرونت ومن بعد تمدنا لي كومبليكاسيون. هادو هما لي زيتاب اللي قلنا عليهم. مي لا ماكولوباثي اوديماتوز قادره تكون في اي ستاد منهم، دونك نقدروا نلقاو اون ريتينوباثي ديابيتيك non proliférante minime ونلقاو une maculopathie œdémateuse importante. دونك هذه هي واش معناتها دو فاصون انديبوندونت. الحاجه الثانيه قال لك la maculopathie diabétique est la première cause de malvoyance chez le diabétique. Outre l'hyperglycémie, son apparition est favorisée par l'hypertension artérielle. Donc la maculopathie diabétique c'est une complication très grave لو ديابيت وتاع الاشتيا اللي نلقاوها كي نلقاوها معناتها راهو لو سوجي هذا قادر يولي ما يشوفش خلاص بعينيه. دونك على هذه حنا نخافوا من لا ماكولوباثي ديابيتيك باسكو كيما قلنا قبيل لا ماكولا سي لو بوين لو بلوز امبورطون اللي فيه لاكويتي فيزوال تري امبورطونت. ولا هنا لازم تعرفوا هذه الحاجه مليح. اوتر ليبرغليسيمي، دونك ماشي غير ليبرغليسيمي اللي راح تمدنا لا ماكولوباثي ديابيتيك، سي اوسي ليبرتونسيون ارتيريال. Donc, إذا عاد un sujet diabétique ou عنده une hypertension, le risque تاع l'œdème maculaire راهو très important. دركا نشوفوا la classification de l'œdème maculaire. Donc, l'œdème maculaire هذا عنده une classification كاين l'œdème maculaire minime، معناتها l'épaississement rétinien ou les exsudats à distance du centre de la macula. معناتها la macula voilà هذه هي la macula كي يكون l'œdème هذا في لا بيريفيري برك مي ما قاسش لا ماكولا، لهنا راح نسميوه ان اودام ماكولار مينيم. الحاجه الثانيه اودام ماكولار موديري سي l'épaississement rétinien ou les exsudats à proximité du centre de la macula mais ne l'atténuent pas، donc قاس لا ماكولا مي ما قاسش لو سونتر تاعها اللي هو هذا. الحاجه الثالثه l'œdème maculaire sévère épaississement rétinien ou exsudat atteignant le centre de la macula اللي هو voilà le centre de la macula à ce niveau. Donc إذا قاسوا l'œdème maculaire في هذا لو بوين نقدروا نقولوا بلي لا بيرسون راهي خلاص راحت لها خلاص لاكويتي فيزوال ولات افيغل. دونك كيما راكم تشوفوا هنايا فوالا هذا لو نورمال وهذا سي ان اي ديابيتيك. راكم تشوفوا بلي لا ديلاتاسيون تاع لي فين لي نيو فيسو لي زيموراجي لي زيكسودا هادو فوالا
راكم تشوفوا لهنا لي زيكستودون en couleur jaune alors que هادو البايض c'est le nodule cotonneux و en même temps c'est le dème maculaire راهو هنايا etc. donc هادو كامل كي تشوفوهم كي تقارنوهم بين بعضهم راح تعرفوا la différence. Les facteurs d'aggravation de la rétinopathie diabétique. Donc واحد عنده une rétinopathie diabétique واش الحاجه اللي راح تخليه يوصل لي complications. الحاجه الاولى c'est la puberté. La puberté لا حتى la puberté الحاجه الاولى c'est le facteur hormonal. les hormones راح يكونوا بزاف دونك راح ياثروا على la rétinopathie diabétique ويخليوها تزيد في l'évolution تاعها وتوصل لي complications. و en même temps لازم تعرفوا ثاني بلي par exemple un sujet diabétique اللي يكون ان ادوليسون. دونك في لادوليسونس راكم على بالكم لو كومبورتمون بسيكولوجيك تاع لادوليسونس دونك مش راح يكون ياكسبتي لا مالادي تاعو كوم يلفو كيما ياكسبتيش لا مالادي تاعو كوم يلفو ماهوش راح ياكسبتي لو تريتمون سورتو حنايا chez les adolescents راح يكون surtout le diabète de type 1. Le diabète de type 1 le traitement تاعو c'est l'insuline ماهوش راح ياكسبتي l'insuline donc le diabète تاعو راح يكون en déséquilibre. Le déséquilibre كيما قلنا في الاول خلاص le déséquilibre راح يزيد لنا l'aggravation تاع les complications donc راح يمد لنا complications تاع la rétinopathie diabétique. الحاجه الثانيه c'est la grossesse. La grossesse علاه باسكو قلنا بلي la grossesse déjà راهي راح تكون فيها une hyperglycémie. donc l'hyperglycémie هذيك تاع la grossesse ونزيدوا لها الفاكتور هرمونال في زوج راح يمدوا لنا une aggravation تاع la rétinopathie diabétique. la poussée tensionnelle ولا la décompensation rénale. la décompensation rénale راح تمد لنا une poussée tensionnelle. une poussée tensionnelle راح تمد لنا راح تاغرافي لنا la rétinopathie diabétique. donc هادو في زوج راح يديروا لنا les complications تاع la rétinopathie diabétique surtout le dème maculaire. عندنا un équilibre trop rapide de la glycémie après déséquilibre prolongé. donc l'œil تاعنا مالفا بان déséquilibre glycémique وحنا نروحو نديرو ان équilibre trop rapide. donc راح تبدل الحاله تاعها جونغ كانت في ان déséquilibre تولي في l'équilibre directement. هذا لو شونجمون رابيد راح يخلي لاغرافاسيون تاع لا ريتينوباثي ديابيتيك تصرا باسكو لا كومبونساسيون تاع لي زيو تاعنا راح تكون altérée. La chirurgie de cataracte. وشو هو le cataracte? Cataracte c'est le cristallin اللي هو هذا. le cristallin اللي هو هذا راح يولي فلو. donc هو نورمالمون راح يكون transparent. هو نو راح يولي فلو راح يولي كوم سي بيض. donc كي نديرو حنا لا chirurgie تاع الكاتاراكت رايح ياثر لنا لا ريتينوباثي ديابيتيك. pour le traitement de la rétinopathie diabétique, bien sûr. أول حاجة c'est l'équilibre strict du diabète, soit pour le traitement préventif ou la curatif. donc soit قبل ما تبدانا la rétinopathie diabétique نديرو l'équilibre strict تاع le diabète باه ما تصرالناش اصلا la rétinopathie diabétique ولا اذا صرات لنا لازم نديرو l'équilibre باه ما توصلناش les complications. الحاجة الثانية c'est l'équilibre strict de la tension artérielle parce que كيما قلنا في le dème maculaire l'hypertension artérielle راح تخلي لنا le dème maculaire يصرى. الحاجة الثالثة c'est le traitement ophtalmologique. le traitement ophtalmologique généralement راح يكون c'est spécifique يعني ما لازمكم تعرفوه شوية. الحاجة الأولى عندنا la photocoagulation au laser. واش معناتها هذه la photocoagulation؟ donc نديرو اللازر في العين باه لي نيو فيسو هذوك ما يصراوش. هذه هي. الحاجه الثانيه قادر نديرو لانجيكسيون دي زونتي في او جي اف. دونك نانجيكتيو في لو فيتري دي سبستانس كونتر لي فاكتور اللي ستيموليو لونجيوجينيز. دونك نخليو هذوك لي فاكتور تاع لونجيوجينيز هذوك ما يخدموش خدمتهم. وعندنا تاني pour le dème maculaire كيف le traitement par le laser. donc اي complication ophtalmologique لازم تريتيوها وحدها. la surveillance et l'éducation. donc لازم la personne diabétique هذيك لازم دير un examen تاع un examen des yeux تاعها chaque année و en même temps l'éducation تاع les personnes surtout باه يديروا l'équilibre glycémique تاعهم. دركا باه نروحو لا نيفروباثي ديابيتيك. لا نيفروباثي ديابيتيك حنايا قلنا بلي سي une complication de la microangiopathie. donc la néphropathie diabétique c'est une néphropathie glomérulaire. واش معناتها؟ bon هذا سي لو ران. في لو ران داخل واش كاين
le glomérule. Bon هذا كامل c'est le néphron. لهنا عندنا le glomérule، عندنا لهنا les canaux تاعو. لي كانو كامل حنا ما يهمنا باللي لا نيفروباثي ديابيتيك راح تقيس لو غلوميرول اس نيفو. علاه؟ باسكو سي اون ميكرو انجيوباثي، دونك هذا ليشونج هذا بين لي كابيلار و لو ران رايح يكون altéré. donc c'est le glomérule qui va être altéré. donc نسميوها c'est une néphropathie glomérulaire qui, comme toutes les néphropathies, peut aboutir à une insuffisance rénale chronique. donc comme toute néphropathie اللي كاينه في الدنيا قادرة تمدنا une insuffisance rénale chronique. donc le risque de la néphropathie diabétique à long terme راح يمدنا insuffisance rénale chronique. il y a 3 facteurs de risque باه تجينا la néphropathie diabétique. اول حاجه c'est l'hyperglycémie chronique كما قلنا، الحاجه الثانيه c'est la durée d'évolution قلناها من قبل، الحاجه الثالثه c'est l'hypertension artérielle. donc كي يكون كاين ان ديابيت ولا جديه نشكو في لا نيفروباثي ديابيتيك. دونك لو سوجي هذا راهو عنده ان ريسك امبورطون دو نيفروباثي ديابيتيك. و en même temps كاينه اون susceptibilité génétique، معناتها سورتو لو سوجي كي يعود ديجا عنده دي مالادي دي نيفروباثي في العائله تاعو راح نشكو بلي رايحه تصرالو نيفروباثي ديابيتيك. donc pour la physiopathologie, la néphropathie diabétique a une double signification. الحاجة الأولى elle témoigne de l'atteinte rénale proprement dite. donc le rein تاعنا راح يتقاس بلا micro-angiopathie et il témoigne d'une angiopathie diffuse. donc حنا كي نلقاو une néphropathie نعرفوا أول حاجة بلي le rein راهو تقاس. الحاجه الثانيه واش راح نعرفوا بلي هذه لونجيوباثي هذه راهي انتشرت في لو كور تاعنا حتى قاست لو ران. دونك هادو هما زوج حوايج اللي نعرفوهم. les lésions de micro-angiopathie provoquent les lésions déjà étudiées précédemment, les huma l'hyperperméabilité, la fragilité, l'occlusion des capillaires. seulement à un stade où dans la rétinopathie on assiste à une prolifération vasculaire, on a dans le rein une activation des mécanismes de fibrose. واش معناتها هذه؟ حنا قلنا باللي la microangiopathie diabétique رايحه تقيس la rétinopathie راح تمدنا rétinopathie diabétique وتمدنا néphropathie diabétique. في la rétinopathie diabétique واش راح تمدنا la prolifération vasculaire اللي هما les néovaisseaux. alors que في le rein ماهيش راح تمدنا la prolifération معناتها les néovaisseaux، mais راح تمدنا une fibrose du rein. معناتها les cellules هذوك les cellules rénales fonctionnelles راح يوليو fibrose، donc يوليو non fonctionnel اللي رايحه من بعد تمدنا l'insuffisance rénale chronique. la clinique et la paraclinique كيف راح نعرفوا هذه la néphropathie diabétique؟ اول حاجه اللي هو le clé تاع diagnostic c'est la microalbuminurie et le signe précoce de néphropathie diabétique pouvant être détecté en pratique clinique courante. وشو هذه la microalbuminurie؟ معناتها في les urines كي نروحو نشوفوهم بار ميكروسكوب، على هذه نقولوا ميكرو، كي نروحو نشوفوهم بار ميكروسكوب راح نلقاو فيهم الالبومين. وشو هو الالبومين؟ الالبومين سي اون بروتين اللي كاينه في لو سون اللي نورمالمون ما تروحش في لي زورين. علاه؟ باسكو الالبومين هذا راهو دو تاي امبورطونط، معناتها نورمالمون كي تعود لا بيرميابيليتي تاع لي فيسو نورمال ماهوش راح يقدر يفوت، مي كي يقدر يفوت الالبومين يروح لي زورين. واش معناتها لي فيسو راهم تقاسو وكاينه فيهم اون فراجيليتي حتى وصل الالبومين يخرج من لي فيسو ويروح لي زورين. سي سا لانتيغي تاعها. و en même temps هذه la microalbuminurie نقدروا نديتيكتيوها soit par les bandelettes urinaires ولا par l'examen des urines. donc le dépistage systématique de la néphropathie diabétique par la détection d'une microalbuminurie doit être après 5 ans d'évolution dans le diabète de type 1 ou dans le diagnostic dès le diagnostic dans le diabète de type 2. واش معناتها هذه؟ معناتها واحد جا عندنا لقيناه بلي عنده ديابيت دو تيب 2، واش نديرولو؟ نروحو ديريكتومون نشوفو في لي زورين تاعو اسكو كاينه اون ميكرو البومينوري ولا ما كانش. اذا عادت كاينه لا ميكرو البومينوري هذه نقولو بلي عنده نيفروباتي ديابيتيك ونبداو في لو بيلون تاعنا. لا كان ما عندوش اون ميكرو البومينوري نقولو بلي ما عندوش اون نيفروباتي ديابيتيك. و en même temps كي يعود عندنا ان ديابيتيك دو تيب 1 surtout après 15 ans
Donc, après l'âge de 15 ans ou après 5 ans d'évolution de diabète. Par exemple, il y a le diabète de type 1 à l'âge de 20 ans. Qui ont 25 ans, nous avons le dépistage systématique. Nous avons la microalbuminurie dans les urines pour savoir est-ce qu'il y a une néphropathie diabétique ou pas. Donc, la microalbuminurie dans le diabète de type 1 signifie un mauvais pronostic rénal, alors que dans le diabète de type 2, elle signifie un mauvais pronostic cardiovasculaire. واش يقصدوا بها هذا؟ في الديابète de type 1 حنايا واش عندنا؟ على بالنا بلي في الديابète de type 1 généralement c'est un sujet jeune. هذه على بالنا بها. كي نلقاو une néphropathie chez un sujet diabétique de type 1 معناتها راهو généralement راح يكون un sujet jeune. واش راح نعرفوا بلي لو غان تاعو رايح تصرالو une destruction وراح تكون عندنا une insuffisance rénale. Donc هذا هو le pronostic rénal تاعو اللي راح يكون mis en jeu. Alors que في diabète de type 2 احنا قلنا من قبل diabète de type 2 généralement c'est un sujet âgé. Sujet âgé واش راح نلقاو عنده déjà des facteurs de risque cardiovasculaire. Comme عنده déjà des facteurs de risque cardiovasculaire وتزيد له la néphropathie. La néphropathie راح تزيد له le facteur de risque cardiovasculaire هذاك ورايح يولي عنده un risque cardiovasculaire énorme. Donc رايح يكون عنده le risque تاع les complications cardiovasculaires اكثر من le risque rénal. Donc هذه لازمكم تعرفوها. دركا pour les stades de la néphropathie diabétique de Mogensen هذه bon عندنا 5 stades. الستاد الاول اسمه l'hypertrophie hyperfiltration. Donc راح تكون عندنا une hyperfiltration au niveau des glomérules. Donc le glomérule هذاك في العضل اللي يخرج quelques éléments برك يخرجهم من les urines يخرج les éléments presque اللي كاينين كامل. bon لازمكم تعرفوا هادو لي كاركتير اللي نديرو بهم le débit de filtration glomérulaire etc. l'histologie. عندنا le stade 3 la néphropathie incipient. bon néphropathie silencieuse حتى الستاد 2 لهنا ولا ما حتى le stade 3 راح تكون عندنا elle est asymptomatique. alors que في stade 4 و stade 5 stade 4 راح تبدا تمدنا لي symptômes و في stade 5 راح تمدنا directement l'insuffisance rénale. donc نتوما واش لازمكم تعرفوا؟ stade 3 كي نلقاو une néphropathie incipient وما نلقاوش حنايا في الاول واش هضرنا قلنا في لا ميكروانجيوباثي كي نلقاو نيوروباثي ريتينوباثي نحوسوا على نيفروباثي وكي نلقاو نيفروباثي نحوسوا على ريتينوباثي هكا. مي لهنا كي تلقاو نيفروباثي انسيبيون ميم سي ما عندكمش اون ريتينوباثي ديابيتيك ما تشكوش في الدياغنوستيك تاعكم. تما لقيتو نيفروباثي انسيبيون لقيتو هادو لي كاركتير كامل تقولوا بلي سي اون نيفروباثي ديابيتيك. مي في ستاد 4 اذا لقيتو néphropathie patente وانتوما ما عندكمش une rétinopathie. donc le rein مقيوس بصح لا ريتين ماهيش مقيوسه. لهنا لازمكم تشكوا في الدياغنوستيك تاعكم. تسمى لهنا لازمكم تعاودوا تشوفوا لي كاركتير تاع الدياغنوستيك تاعكم اللي هنايا. دونك هذا هو الشيء اللي لازمكم تعرفوه. bon pour la surveillance الحاجه الاولى عندنا لو ديبيستاج سي لا ريشيرش دو ميكروالبومينوري كما قلنا. لا ريشيرش تاعها واش راح تكون une fois par année. donc كل عام راح يحوس على لا ميكروالبومينوري. الحاجه الثانيه لازم تكون sur échantillon au réveil. donc les urines اللي يجيو après le réveil au recueil des urines de 24 heures. donc les urines de 24 heures كامل نلمهم نحوسوا فيهم على لا ميكروالبومينوري. en l'absence donc la recherche تاع لا ميكروالبومينوري هذه لازم تكون en l'absence d'infection urinaire. ماشي هي كاينه انفيكسيون urinaire وحنا نحوسوا على ميكروالبومينوري باسكو لو ريزولطا راح تكون فاس. عندنا ديزيكيليبر معناتها ديزيكيليبر غليسيميك. دونك لازم نيكيليبريو لا غليسيمي وبعد نحوسوا على ميكروالبومينوري. الحاجه الثالثه عندنا لا فيافر ولا ليكزارسيس فيزيك. علاه باسكو اون كا دو فيافر ولا ديكزارسيس فيزيك راح نلقاو ديجا عندنا اون ميكروالبومينوري. دونك ما نحوسوش عليها حتى يفوتونا هادو لي زيتا. راح تكون بوزيتيف سي الي à 30 ou là à 300 mg par 24 heures à deux reprises. donc كي نلقاو الخطره الاولى لا ميكروالبومينوري لازم نعاودو لا دوزيام ريبريز نحوسو على ميكروالبومينوري. لازم نلقاو دو فوا la microalbuminurie sur deux reprises positives. pour le traitement الحاجه الاولى كما قلنا l'équilibre strict du diabète. الحاجه الثانيه le traitement néphroprotecteur soit par les IUC les inhibiteurs de l'enzyme de conversion ou la les ALA2.
دونك باه نحميو لي نيفرون. الحاجه الثالثه ريجيم ريستران اون بروتيين. علاه باسكو ديجا لي بروتيين راهم قاعدين يخرجوا، دونك حنا راح نقصوا لي بروتيين في لو ريجيم تاعنا. الحاجه الرابعه ديمينوي لابور اون سيل. علاه حتى نديمينوي لابور اون سيل كي نقولوا سيل معناتها رانا نقولوا الصوديوم، دونك لازمنا نقصوا الصوديوم باسكو الصوديوم ديجا عنده ان ميكانيزم جونغ ان ميكانيزم كومبليكي في la néphrologie. Donc راكم بعد تعرفوا في الموديول تاعكم. dépistage et traitement des autres facteurs de risque cardiovasculaire. علاه باسكو كيما قلنا في الديابيت دو تيب 2 لا نيفروباتي راح تكون تاغرافي لنا لي فاكتور دو ريسك كارديوفاسكولار، دونك لازم نديرو الديبيستاج تاعهم والتريتمون تاعهم. éviter les médicaments néphrotoxiques. donc حنا ديجا لو غان تاعنا راهو سو ريسك، دونك لازمنا ما نزيدوش ان ريسك واحد اخر كيما لي ميديكامون نيفروتوكسيك كيما باغ اكزومبل لي زايانس، دونك لازمنا ليميتيو على قد ما نقدروا لي ميديكامون نيفروتوكسيك. دونك هذه pour la néphropathie diabétique. دركا نروحو pour la neuropathie diabétique qui fait partie de la microangiopathie diabétique. عندنا l'atteinte des nerfs résulte des lésions de microangiopathie كيما قلناها. c'est une complication fréquente et précoce qui intéresse le système nerveux périphérique et végétatif. Donc راح يتقاسوا les nerfs c'est le système nerveux périphérique ainsi que les nerfs du système nerveux végétatif. Le stade ultime donc qui se développe la neuropathie diabétique généralement راح تمدنا le pied diabétique وراح تمدنا la neuroarthropathie de Charcot اللي بعد راح نحكيو عليهم في un autre cours. ولا neuroarthropathie de Charcot راح نحكيو عليها في الاخر. La neuropathie diabétique est un diagnostic d'élimination. واش معناتها diagnostic d'élimination؟ معناتها كي يجي عندنا ان سوجي diabétique ونلقاو عنده des troubles neurologiques. les troubles neurologiques هذوك ماشي ديريكتومون راح نقولوا c'est une neuropathie diabétique، لازمنا الساعه نديروا لي دياغنوستيك الاولين باغ اكزومبل AVC بوليراديكولونيفريت هادو كامل لازم نيليمينيوهم الساعه. كي نخلصوا هذوك لي دياغنوستيك كامل نيليمينيوهم نروحوا تبقى لنا لا نيوروباثي ديابيتيك نقولوا بلي سي اون نيوروباثي ديابيتيك. سي سا هذا هو واش يقصدوا بدياغنوستيك ديليميناسيون. Bon, les facteurs favorisants de survenue d'une neuropathie diabétique عندنا l'ancienneté du diabète. donc كل ما يكون diabète عنده بزاف وهو كاين كل ما يكون عندنا un risque de neuropathie diabétique. الحاجه الثانيه le déséquilibre glycémique. واحد la glycémie تاعو équilibré ماشي كيما واحد la glycémie تاعو en déséquilibre donc راح يزيد عنده le risque de neuropathie diabétique. الحاجه الثالثه la grande taille. واش يقصدوا بها هذه la grande taille؟ كي يعود un sujet de grande taille donc les fibres nerveux تاعو راح يكونوا genre étirés donc يكونوا طوال بزاف، donc لهنا راح يكون عنده un risque de neuropathie diabétique. الحاجه الرابعه c'est l'alcoolisme est nocif pour tout le corps تاعنا. l'âge un sujet âgé راح يكون déjà عنده un risque de neuropathie ويزيد مع الديابيت راح يزيد le risque. le sexe masculin le sexe masculin généralement نلقاو les troubles neurologiques بزاف. les anémies et l'ischémie chronique donc كي تكون كاينه une anémie ولا une ischémie chronique déjà راح تزيد تاغرافي لنا la neuropathie diabétique. ولا une variation rapide de l'équilibre glycémique كما قلنا في la rétinopathie diabétique. واحد يكون en déséquilibre ونزربو نيكيليبريوه لو كور تاعنا راح يحس بهذاك لو شونجمون رابيد دونك رايح يصرالو هو ثاني ان déséquilibre. دركا pour la clinique قادره تمدنا polyneuropathie donc les nerfs اللي في لو كور تاعنا كامل راح يتقاسوا بلا neuropathie diabétique. donc 80 à 85% des cas donc généralement في la neuropathie diabétique نلقاوها une polyneuropathie donc une neuropathie diffuse نلقاوها في يدينا في رجلينا etc. الحاجه الثانيه une polynévrite sensitivo-motrice symétrique et distale. معناتها راح نلقاو des nerfs sensitive وموتريس اللي راحين يتقاسوا في لي بارتي ديستال تاع لو كور تاعنا ويكونوا سيميتريك معناتها يتقاسوا ادروات ويتقاسوا اغاش. النيوروباثي فوكال كيما لي مونونيفريت والبوليراديكولونيفريت معناتها دي نير في دي بارتي بيان بريسيس راحين يتقاسوا بالنيوروباثي ديابيتيك. كاين لا نيوروباثي اوتونوم هادو اللي كنا نحكيو عليهم سي لا نيوروباثي بيريفيريك. في لا نيوروباثي اوتونوم باغ اكزومبل كيما لا فونكسيون بوبيير. وشي هي لا فونكسيون بوبيير؟ هي في عينينا يا اخي كاين هذيك النقطه الكحله للداخل خلاص هذيك النقطه الكحله اون رياكسيون على لا لوميير
راح تصرى لها لا ديلاتاسيون ولا جونغ راح تكبر وتصغر. هذه يتحكم فيها لو سيستم نيرفو اوتونوم. دونك كي تكون عندنا اون نيوروباثي اوتونوم لا فونكسيون بوبيير راح تكون التيري. الحاجه الثانيه في لي غلوند سودوريبار. لي غلوند سودوريبار معناتها السوجي هذا راح يولي سواء ما يعرقش خلاص ولا راح يعرق دو فاصون اكسيسيف. هو جينيرالمون راح تكون عنده اون سيشخاس كوتاني باسكو يولي ما يعرقش. بون نحكيو شويه على نيوروباثي اوتونوم باسكو سي elle est très grave. دونك كيما في لا نيوروباثي كارديوفاسكولار قادر يكون عندنا ان سيندروم كوروناريان اندولور. كيما حنايا في الانفاركت دو ميوكارد راح تكون عندنا اون دولور اتروس. مي كوم سي ان سوجي ديابيتيك اللي عنده اون نيوروباثي ديابيتيك راح لي فيبر نيرفو تاع لا دولور راح يكونوا التيري. les fibres nerveuses تاع le système nerveux autonome تاعنا راح يكونوا altérés. donc راح يكون عنده un syndrome coronarien indolore et c'est très grave parce que ماناش راح نقدروا ندياغنوستيكيوه في الاول. donc le sujet راح يكون عنده un pronostic vital mis en jeu. الحاجه الثانيه l'hypotension orthostatique. généralement un sujet diabétique اللي عنده une neuropathie autonome راح تكون عنده une hypotension orthostatique ولا راح تكون عنده une tachycardie de repos. normalement هي chez un sujet normal في la position de repos normalement نكونوا bradycarde ولا تكون les battements cardiaques تاعنا يكونوا normal. alors que كي تكون عندنا une neuropathie autonome cardiovasculaire راح نلقى une tachycardie même au moment de repos. la neuropathie digestive راح يكونوا عندنا des diarrhées motrices. معناتها راح le transit intestinal تاعنا راح يكون accéléré donc راح تكون عندنا une diarrhée motrice ولا des gastroparésies et retard de la vidange gastrique. donc l'estomac تاعنا مش راح دير la vidange gastrique normal وراح تكون فيها une gastroparésie donc l'estomac تاعنا راح تكون paralysé aussi simple que ça. donc le vidange gastrique مش راح يصرى donc راح يكونوا كاينين des troubles. atteinte urologique, atonie vésicale et résidus post-mictionnels. Le chirurgien doit dire atteinte urologique ou l'atonie vésicale. Normalement la vessie اللي هي هذه normalement رايحه تصرى لها une contraction باش تخرج les urines اللي فيها ويروحوا. مي كي تولي عندنا une atteinte autonome urologique راح تكون عندنا une atonie vésicale ما كانش les contractures هذوك تاع لا vessie. donc واش راح يصرى لا فيسي هذه مش رايحه تفرغ لي زورين اللي فيها كامل دونك راح يبقى عندنا ان ريزيدو بوست ميكسيونال. دونك لو سوجي هذا دخل لي تواليت دار لا فيدونج تاع لي زورين مي بقى له ان ريزيدو دونك بقاو له لي زورين في لا فيسي. هذاك لو ريزيدو بوست ميكسيونال سي ان فاكتور دو ريسك d'infection urinaire. donc كي يبقى هذاك لو ريزيدو دونك راح les infections bactériennes etc راح يلقى un milieu اللي راح يساعدهم. donc راح يكونوا عندنا des infections urinaires و comme c'est un sujet diabétique il est susceptible aux infections donc l'infection راح تكون double وراح تكون plus grave. pour le traitement تاع la neuropathie diabétique اول حاجه كما قلنا l'équilibre glycémique donc le traitement de la cause, traitement des douleurs et des dysesthésies. donc كي تكون كاينه une douleur parce que la neuropathie diabétique ماشي seulement يولي ما يحسش ولا ما يحسش بلا douleur ولا مي يقدر يوليو مام عنده دي دولار ولا لي ديزيستيزي قادر باغ اكزومبل يحس بيدو تنمل عليه رجلو تنمل عليه. هادو كامل نمدولهم لو تريتمون تاعهم. تريتمون دي مانيفيستاسيون فيجيتاتيف كي تعود عندنا باغ اكزومبل غاستروباريزي اسكيمي ميوكارديك سيلونسيوز لي انفيكسيون اورينير هادو كامل نتريتيهم وحدهم. دركا بور لا ماكرو انجيوباثي. La macroangiopathie, c'est l'atteinte des vaisseaux de gros calibre. L'athérosclérose est la première cause de décès chez le diabétique parce que c'est la lésion élémentaire de la macroangiopathie. Il y a l'athérosclérose ou la plaque d'athérome. La lésion primitive, il y a la plaque d'athérome, n'est pas spécifique du diabète, mais elle est plus fréquente, plus précoce et plus grave, qui m'a chez les sujets avec des facteurs de risque cardiovasculaire. donc ماهيش spécifique تاع الديابيت ماشي اي سوجي نلقاو عنده دي بلاك داتيروم معناتها سي ان سوجي ديابيتيك. دونك هذه هي واش يقصدوا بها ماهيش spécifique. دركا pour la coronaropathie اول وحده في les macroangiopathies c'est la coronaropathie, c'est les dépôts تاع les plaques d'athérome au niveau des artères coronaires.
عندنا un caractère asymptomatique du fait de la neuropathie végétative كما كنا نحكيو عليها comme كاينه une neuropathie végétative كي تكون كاينه une coronaropathie par exemple en gore ولا IDM راحين يكونوا asymptomatiques ما يمدونا ني douleur ni dyspnée ni والو. دونك هذه هي اللي لازم نعرفوها la coronaropathie elle est de caractère asymptomatique. دونك واش لازمها ان ديبيستاج سيستيماتيك. دونك باه ما نفوتوش على لورجونس لازم دائما نتبعوا لا كوروناروباثي تاع لو باسيون ديابيتيك. il faut y penser systématiquement devant la survenue brutale de. دونك حنا واش قلنا بلي لا كوروناروباثي هذه elle est asymptomatique. دونك لي سيمبتوم اللي راح يكونوا فيها ماهمش راح يكونوا تيبيك تاع لا كوروناروباثي. دونك راح نشكو فيها سوا كي نلقاو اون ديسبني ديفور دونك ان سوجي ديابيتيك ولقاو عنده ديسبني ديفور نشكو بلي عنده كوروناروباثي ونديروا له او سي جي. الحاجه الثانيه كي تعود عندنا اون استيني بروتال سورتو ا ليفور. دونك واحد ان سوجي ديابيتيك وصرات له استيني انورمال دونك يولي يتعب دو فاصون انورمال نشكو في لا كوروناروباثي. الحاجه الثالثه لي تروبل ديجيستيف ولا لي دولور ايبيغاستريك يجي لي كيقول لك عندي المعده تاعي توجعني وهو ان سوجي ديابيتيك نروحو ديريكتومون نديرو له ان سي جي على ريشيرش دان ايديام. الحاجه الرابعه لي تروبل دو ريتم كاردياك واحد عنده دي تروبل دو ريتم كاردياك نروحو نشكو ديريكتومون في لا كوروناروباثي ونحوسو عليها. déséquilibre glycémique inexpliqué donc un sujet mal en équilibre glycémique brutalement راح يمدلنا un déséquilibre glycémique. اول حاجه نديرو لو سي جي باسكو نشكو في لا كوروناروباثي. Un dépistage systématique par une consultation spécialiste une fois par année avec un ECG de repos. Donc, باه نديتيكتيو la coronaropathie هذه لازمنا نديرو une consultation chez un spécialiste معناتها un cardiologue une fois par année ونديرو un ECG de repos باه نعرفو est-ce que le cœur تاعنا راهو نورمال ما كانش une coronaropathie ولا كاينه. Deuxièmement, عندنا l'artériopathie oblitérante des membres inférieurs اللي هي l'AOMI. Bon, c'est une sténose des artères au niveau des membres inférieurs avec des lésions souvent multiples et distales. معناتها واش هي هذه l'artériopathie oblitérante هذه les artères تاع les membres inférieurs تاعنا راحين يتقفلوا كي يتقفلوا راحين يمدونا ليسكيمي راحين يمدونا plusieurs complications mais le caractère تاعها راح يكون multiple ou distal. donc راحين نلقاها في parties distales راحين نلقاها multiple. donc qui comme راهي multiple donc راح نلقاو des occlusions في des parties genre تكون متفرقه في les membres inférieurs تاعنا ما راحينش نقدروا نديروا la revascularisation parce que ما نقدروش نديروا revascularisation في بلايص بزاف en même temps. الحاجه الثانيه il y a deux types de lésions كاينه l'artériosclérose اللي هي la medial cause اللي قلنا عليها. الحاجه الثانيه c'est l'athérosclérose donc كاين لي بلاك داتيروم وكاين الميديال كالكاز هادو في زوج راح يمدونا لي زاومي. elle est dépistée par l'examen vasculaire. donc l'examen vasculaire نحوسو على لو بو نحوسو على اسكو كاينه une les membres inférieurs تاعنا اسكو باردين ولا نو باسكو كيعودوا باردين راح نشكو بلي كاينه une ischémie etc. mais مش l'examen vasculaire برك اللي راح نديرو به الديبيستاج mais surtout la mesure de l'index de la pression systolique IPS cheville bras. donc راح نحوسو على la pression systolique au niveau de la cheville ou au niveau des bras ونديرو l'index تاعهم ونشوفو par l'IPS est-ce que كاينه une ischémie ولا non est-ce que كاينه AOMI ولا non. كاين tout un tableau pour l'IPS. عندنا l'échodoppler des membres inférieurs n'est pas systématique donc ماشي اي واحد نشكو فيه بلي عنده une AOMI نروحو نديرو له un échodoppler des membres inférieurs وهذه طاحت ديجا في ان كا كلينيك من قبل donc ماهيش سيستيماتيك. لي كا اللي لازم نديرو فيهم l'échodoppler des membres inférieurs كي يكون عندنا l'IPS inférieur à 0,9 donc نلقاو l'IPS inférieur à 0,9 mais le tableau clinique يقولنا بلي راهي كاينه une AOMI. لهنا نديرو l'échodoppler باش نتاكدوا. الحاجه الثانيه كي يعود l'âge تاع le sujet diabétique supérieur à 40 ans donc كي يعود un sujet diabétique اكثر من 40 ans نروحو نديرو له l'échodoppler des membres inférieurs. ولا كي يعود le diabète كاين عنده déjà plus de 20 ans donc un sujet de plus de 40 ans ou là l'évolution du diabète est supérieure à 20 ans لهنا نروحو نديرو l'échodoppler des membres inférieurs. ou là كي يعودو كاينين d'autres facteurs de risque cardiovasculaire donc
تعود كاينه باغ اكزومبل l'hypertension etc. هادو كامل نروحو نديرو ليكو دوبلر دي ممبر انفيريور دو فاصون سيستيماتيك. en dehors de ces cas ما نروحوش نديروه دو فاصون سيستيماتيك، نحبسو في لي بي اس. دونك لهنا لازم نعرفو لو بيي اسكيميك. لو بيي اسكيميك كيف راح نلقاوه؟ راح نلقاو ان بيي فروا دونك بارد، بو ديمينوي ولا ابسون، نحوسو على لو بو لي بو بيديو نلقاوهم ما كانش. الحاجه الثالثه كلوديكاسيون انترميتونت دونك لا بيرسون تمشي شويه تحس بالوجع في رجليها. الحاجه الرابعه سي لا ديبيلاسيون دي ممبر انفيريور، مش راح نلقاو لي بوال au niveau des membres inférieurs. الحاجه الخامسه نلقاو une atrophie des muscles et du tissu graisseux sous-cutané donc les membres inférieurs راح يكونوا ضعاف بزاف دونك ما كانش لي muscles وما كانش لو tissu graisseux. الحاجه السابعه c'est le blanchiment du membre donc le membre راح يكون plus blanche par rapport à la normale. الحاجه الثامنه c'est la coloration cyanique des orteils donc les orteils راح نلقاوهم زرق، راح تكون la peau luisante donc la peau راح نشوفوها مشبوحه بزاف. وكاينه لونيكوديستروفي. شو هو لونيكوديستروفي؟ سي الضوافر تاعو راح يوليو خشن بزاف ولا راح نلقاو فيهم حوايج انورمال دونك سي هذه هي اللونيكوديستروفي. ملي نلقاو اونيكو معناتها راهي حاجه خاصه بلي زونغ. دونك درنا لا كوروناروباتي، درنا لي زاومي، دركا لاكسيدون فاسكولار سيريبرال. l'accident vasculaire cérébral منين راح يجي من la sténose des artères à destinée cérébrale اللي هما لي كاروتيد ولا l'artère cérébrale moyenne etc. راح يكونوا فيهم دي plaques d'adhérents. راح يمدوا لنا soit des AVC accident vasculaire cérébral ولا des AIT ولا la démence vasculaire. donc هادو كامل c'est les complications تاع la macroangiopathie. le dépistage c'est l'accident vasculaire cérébral كيف راح يكون par échodoppler des troncs supra-aortiques de façon régulière. donc par exemple chaque année نروحو نديرو le dépistage par l'échodoppler des troncs supra-aortiques كيما في les carotides par exemple. donc هذه هي باه نديرو بها dépistage. l'hypertension artérielle c'est une complication تاع la macroangiopathie diabétique. elle est statistiquement plus fréquente chez les diabétiques. donc أي sujet diabétique راح يكون عنده un risque de développer une HTA. l'HTA se voit chez le diabétique de type 1 en cas de néphropathie diabétique, tandis que chez le diabétique de type 2 c'est une néphroangiosclérose. هذه واش معناتها؟ bon chez le sujet diabétique حنا واش قلنا؟ chez le sujet diabétique كي تعود عنده une néphropathie راح يكون عنده le pronostic rénal il est mis en jeu. le rein عنده واحد الكاركتيرستيك هكا كي يعود لو rein تاعنا مريض واش يدير؟ كي يعود مريض هو ما ينتربريتيهاش باللي راهو هو اللي مريض، راح ينتربريتيها باللي لو سون ماهوش قاعد يوصلو. دونك هذا هو لو rein واش راح يدير. دونك واش راح يدير كوم ريبونس كم هو فهمها باللي لو سون ماهوش قاعد يوصلو دونك باللي راهو اون ايتا ديسكيمي راح يزيد في لو ديبي تاع ليريغاسيون تاعو. كيفاه؟ ياكتيفي لو سيستيم دو رينين انجيوتنسين الدوستيرون. كي ياكتيفي لنا هذاك لو سيستيم راح لا طونسيون ارتيريال تاعنا راح تطلع، وكي تطلع راح يزيد لو ديبي رينال. كي يزيد لو ديبي رينال لو رين يحس باللي راهو ماهوش اون ايتا ديسكيمي. دونك هذه هي واش يقصدوا بها. دونك حنا كي تعود عندنا ان ديابيت دو تيب 1 راح تصرالو اون نيفروباتي ديابيتيك. كي تصرالو لا نيفروباتي ديابيتيك هي ما عندها حتى علاقه بالاشتيا، بصح لو رين هو اللي رايح يدير لنا هذيك الاشتيا باسكو ينتربريتيها كوم سي سي اون اسكيمي. alors que في diabète de type 2 واش راح يصرى؟ diabète de type 2 non seulement le rein راهو مقيوس بلا نيفروباتي ديابيتيك mais aussi هادو les artères هادو راهم راح يكونوا فيهم des plaques d'athérome. donc les plaques d'athérome هادوك déjà راح ينقصوا لا في le débit rénal. le débit rénal مع le rein اللي راح ينتربريتي بلي راهو en état d'ischémie راح ياكتيفي لنا لو سيستيم رينين انجيوتنسين الدوستيرون ولا طونسيون ارتيريال راح تطلع. دونك هذه هي le mécanisme اللي كاين. pour la prévention de la macroangiopathie diabétique. bon باه ما نخليوش خلاص لا ماكروانجيوباتي ديابيتيك هذه تصرا، اول حاجه لازمنا نورماليزيو لي فاكتور دو ريسك كارديوفاسكولار. على خاطر لا ماكروانجيوباتي راهي جايه من لي فاكتور دو ريسك كارديوفاسكولار.
الحاجه الاولى لازم لنا ان meilleur équilibre glycémique donc la glycémie لازم تكون دائما في الانورم. الحاجه الثانيه l'activité physique régulière adaptée donc ما لازمش لا بيرسون هذه تكون en sédentarité لازم دائما تتحرك. الحاجه الثالثه réduction des boissons alcoolisées parce que l'alcool déjà راهو très nocif pour le corps soit pour le système cardiovasculaire ou pour les systèmes الاخرين. Arrêt de l'intoxication tabagique parce que le tabac déjà راهو يزيدنا من le risque cardiovasculaire. Traitement de l'HTA parce que كي تكون HTA équilibré ماشي كيما كي تكون HTA déjà non équilibré. Et traitement de la dyslipidémie parce que dyslipidémie elle est déjà parmi les facteurs de risque cardiovasculaire donc لازمنا نتريتيوها. Les objectifs chez le diabétique on fait la prévention de la macroangiopathie diabétique. أول حاجة l'HTA لازم تكون inférieure à 130 et 85 mm de mercure. الحاجة الثانية الديسليبيديمي لازم les LDL يكونوا inférieur à 1 gramme par litre. الحاجة الثالثة le tabac لازم نسوبريميوه directement. الحاجة الرابعة l'HbA1c اللي هو l'hémoglobine glyquée لازم يكون inférieur à 7% bien sûr dans les normes تاع الديابète. الحاجة الخامسة limiter la surcharge pondérale et l'obésité parce que l'obésité راح تزيدنا من les facteurs de risque cardiovasculaire وتزيدنا la macroangiopathie. La macroangiopathie تمدنا les complications chroniques تاع la macroangiopathie. دركا خلصنا من لا ميكروانجيوباثي نروحوا لا susceptibilité aux infections. اول حاجه راح يكونوا عندنا des complications cutanées et infectieuses. Elles sont le plus souvent de nature infectieuse à staphylocoque et à candida. Donc هادو هما les agents infectieux اللي راح يكونوا plus retrouvés dans les cas des infections chez le sujet diabétique. Et les infections sont à rechercher systématiquement et peuvent être à l'origine d'un déséquilibre glycémique. Donc دايما chez un sujet diabétique اللي راح يكونوا عنده des signes d'un état infectieux لازم نحوسوا عليهم parce que كنت صرا عنده une infection راح déséquilibrer الديابète وقادرين يصراو لنا les complications aiguës تاع الديابète كيما la cytocétose etc. Les complications ostéo-articulaires, le syndrome du canal carpien. Le syndrome du canal carpien, c'est au niveau des mains, le nerf qui est le canal carpien, des douleurs flammantes, etc. C'est tout un syndrome typique. Et l'ostéoarthropathie de Charcot, chez l'ostéoarthropathie de Charcot, tellement qu'il y a la neuropathie diabétique, le corps مش راح يقدر يعرف la position يادابتي لي بوزيسيون باغ اكزومبل اون بيرسون كي تعود واقفه ماهوش راح يقدر يادابتي لا بوزيسيون هذيك تاع كيفاه يوقف قد دونك هذه جايه من لا نيوروباثي ديابيتيك. لا نيوروباثي ديابيتيك هذيك راح تمد لنا اون ديفورماسيون دونك لا بيرسون هذيك مش راح تولي توقف نورمال. كي تولي ما توقفش نورمال راح يصراو لها دي ديفورماسيون اوستيو ارتيكولير وتولي عندنا اون اوستيو ارثروباثي دو شاركو qui est typique. راح نحكيو عليها بربي ان شاء الله في لو بيي ديابيتيك. Donc normalement c'est tout. Merci pour votre attention. On se retrouvera inchallah un autre cours. Et si vous avez des questions, تقدروا تبعتوهم في la page de Reka ou là même à mon compte personnel comme que ce soit في le cours هذا ولا في d'autres cours. Inch'Allah يكون simple. Et normalement c'est tout. Donc merci beaucoup. À une autre fois Inch'Allah.